میت واسطہ قربانی کنگ چون ایں؟ قربانی اے زندگینانی حق ایں اور زندگینانی سرا ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم مخاطب کتا زندگیناں، فرمائنتی کہ ہر کس اللہ استطاعت گنجائش داتا و پدا قربانی نہ کن گڑا مئے آ عیدگاہ میت ایں۔ زندگینانی واسطہ واجہ مخاطب کتا اور مردگانی واسطہ واجہ نگوشتا کہ، یعنی حکم نہ داتا، ترغیب نہ داتا کہ شما مردگانی واسطہ قربانی ہم بکنے گوں۔ تو قربانی زندگانی واسطہ ایں کہ آ وتی جند واسطہ کننت۔ اور اے عقیدہ دارا کہ مردگانی واسطہ ہم قربانی ہستے، قربانی نیست، ایشی حقیقت نہیں۔ باقی ایشیں کہ تو میت طرفا چہ قربانی کنے، آئی یک طریقہ ہمشیں کہ تو ہمیں قربانی کہ پہ وتا کنگے اور وتی چکانی واسطہ کنگے، تو وتی ہما میت ہمدا ہور کنگوں کہ اللہ آئی ہم اجر بداں۔ اے جائز ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی واسطہ ہم قربانی کو اور پدا وتی چکانی لوگیانی واسطہ اور ہمیں یکیں قربانیاں اور ہما کہ وفات بتگا آہاں ہم گوشتے کہ ثواب برسا۔ تو اے صحیح ہے اور جائز ہے۔ اور دومی ہمشے کہ اگر میتا وصیت کتا کہ پما قربانی بکا اور وفات بتا تو آئی وصیت اے پورا کنگ واجب و ضروری ہے کہ آئی واسطہ قربانی بکا۔ سیمی ہمشے کہ آ ایوکا جدا ہنچو کہ وتی واسطہ قربانی کا، وتی مردگ واسطہ قربانی کا، اے واجب ضروری نہ ہے اور مستحب نہ ہے، بلے عام صدقہ حساب آئی اجر و ثواب رسیت اور اے جائز بھی۔ سنت نہ ہے، مستحب نہ ہے کہ ما گوشیں جدا میت واسطہ ہر کس قربانی بزیرے تو بکاں، نہ، بلکہ اگر یکے کت گڑا آئی واسطہ جائز ہے۔ ہما عام صدقہ و خیرات کہ انسان کاں ہر ٹیمبا چتو میت آئی اجر رسی، ہمیں پیما اے ہوں عام صدقہ حسابا آئی اجر رسی، بلے خاص کنگ ہر وقتا میت واسطہ قربانی اور اشی سنت سمجھگ، مستحب سمجھگ یا کہ فرض و واجبی سمجھگ، اے صحیح نہ ہے۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد۔